سجاول ڀرسان بلو پوليس جي حد تپو لڌاڪو ۾ وڪيل غلام رسول سوهو جي 210 ايڪڙ ايراضي واري مڇي جي تلاء تي مبينا قبضي ۽ پوليس پاران ڪيس داخل نه ڪرڻ خلاف وڪيلن، سوها برادري ماڻهن ۽ سندن حامين پاران پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪري نعريبازي ڪئي وئي. ان موقعي تي ڪراچي بار جي صدر منير اي ملڪ خطاب ڪندي ۽ صحافين سان ڳالهائيندي چيو ته اسان ستن ڏينهن جو الٽيميٽم ڏيون ٿا جيڪڏهن هفتي اندر وڪيل تلاء تي قبضي جو ڪيس داخل ڪري جوابدارن خلاف ڪارروائي نه ڪئي وئي ته حڪمت عملي جوڙي سڄي سنڌ ۾ تحريڪ هلائينداسين. تم ني جس قوت سي ٽڪر لي هي اس قوت ڪو تم جانتي نهين هو ڪي ڪالي ڪوٽ والي يي وو هين جو روکي سوکي کا ڪي جنگ ڪرتي هين هم ني پرويز مشرف ڪو هم ني پرويز مشرف ڪو دن مين تاري دکا ديي ٿي تم ڪس کيت ڪي مولي هو. ميڙا کي خطاب ڪندي ڪراچي بار جي اڳواڻ طارق نيازي، حيدرآباد بار جي جنرل سيڪريٽري ڪي بي لغاري، ڪشمير بار جي اڳواڻ Nasrullah Jamali, Nawaz league lawyer forum Sindh جي اڳواڻ رميش گپتا، بدين بار جي اڳواڻ لالا دلدار، ملير بار جي حيدر بخش انصاري، ٺٽي بار جي صدر پنهون اڪيلي ٻين پڻ خطاب ڪيو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.